بالخصوص في كذلك نقطة ثالثة، يقول الحكم اليوم بصراحة بالنسبة له ما كان في المستوى. واضيف الى ذلك انا شفت حاجه، الحكم الرابع يقول للحكم شطب، يدير له هكا. مو زياده، هو ما قالهاش، انا شفتها. زلوغي دي سي موا جي فيو سا، مش هو اللي قال، ولكن انا شفت. يعني الحكم الرابع ما عنده حق يقول هذا الكلام، لا ما يصير هذا. المهم هو يتكلم على الحكم اثناء المباراه، ما عجبه صراحه، قال لك ما كان في المستوى. شكرا. طيب نترك الآن المجال Ça ne veut pas dire qu'on a perdu par rapport à l'arbitre. Ça, je n'ai pas dit. Je trouve que Koweït était quand même un peu mieux que nous dans la maturité et vitesse d'exécution techniquement. Donc, mais quand même, de mon équipe, j'ai trouvé qu'on a fait un match correct, bien en bloc, organisé, pas donné trop d'espace ni d'occasion pour